دوستان دی سرکش خلقی یخرجونهم من النور الى الظلمات وباسی دی لراد انفاقنا الى الظلمات بخلتا رنا نتیاروتا رنا انفاق ظلمات بخل رنا توحید ظلمات شرک رنا سنت ظلمات بدعت ټول شامل دے اولئک اصحاب النار دغا کسان دی جہنم یانم فیہا خالدون دیوی دی جہنم کی ہمیشہ علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ اس مثال ذکر گئی دغا صحیح خلقو دغا غلط خلقو صحیح خلق مثال لگا ابراہیم علیہ السلام تو گورا علم تر الی الذی حاج ابراہیم او غلط خلق لگا نمرود تو گورا آیا تن گورے آگا کستا جی جگڑے کولا ابراہیم علیہ السلام سراب بارد رد دکی ان آتاہ اللہ الملکہ دیو جنا چور کرے واللہ دل بادشاہی اللہ والا مال ورکڑے ہو بادشاہی ورکڑے ہوا زید خدای دشمنو گرزید اذ قالا ابراہیم کلا چو ابراہیم علیہ السلام ربی اللذی یحیی و یمید رب زما غزات دے چغت وندی کولا عمر کول کئی قال انا احیی و امید نمرود زم جوندی کولا عمر کول کوما دوتانے جیل نراؤستل یاوی پریپو دا یاوی مڑکو ادام میں جواندے کئیو میں مڑکو ابراہیم علیہ السلام پوشی دا خالص دا قمقل بچے دے چلے پا دیوم نا پوئی گی نو اس آگا کو پا اقلی مثال نا پوئی دا نو ابراہیم علیہ السلام اور تحیسی مثال بیان کو لکہ پا اقلی دلیل نا پوئی دا نو حیثی دلیل واتاوئے دانا چھ انتقال دے او دلیل نبر دلیل دے ذکاو کجگینی والے کمزور ہے قال ابراہیم ابراہیم علیہ السلام فإن اللہ یاتی بشمس من المشرق یقینا اللہ را ولین اللہ راز طرف دا مشرق نافات بها من المغرب نترا ولا دلو دا مغرب نافبہت اللذی کفر نحیران شاہ سڑے چاو کفر کرے واللہ لا یهدی القوم الظالمین اللہ توفیق نور گئی قوم ظالمان اللہ او کالذی مر علی قریتین دا دویم مثال ذکر گئی دا اصحاب الغی و اصحاب الرشد یعنی او کالذی دا علم تر دلان دے علم تر الالذی یا تنو گورے آغا سڑیتا مر علا قریتن تیر شپیو کلی باندے وہی خاویتن علا عروشها او دا کلی روان شویو چتنو باندے قال انا یوہی حادی اللہ بعد موتحانو یودیر علیہ السلام یا بلو وی آغا سرنگ بجواندی کی اللہ دیلرا بعد موتحا پس مرد دینا صدا کلی والا ٹول مردی فاماته الله مئات عام مرد دلرا اللہ سرگالا ثم باثون بیاد پورتا دلرا قال کم لبستا وی اللہ سورا وقت ارگتا قال لبست یوما او بعد یوم نو ادما وقت ارگی او رجا سیسا درجنا باز درجنا سیسا قال بل لبست مئات عام نو یا اللہ بلکتا وقت ارگ سرگالا فانظر الى طعامکا نو گورا خوراک تدی شرابکا اسکاک تدی لم یتسنہ ندر بدل شوی خوند دی لم یتسنہ یعنی لم یاد علیہ السنونو ندی تیر شوی بدی باندی کرنا فیو تغیرو چلے بدل شی یعنی دا سے کرنا پی ندی تیر شوی دیلا خوان بدل کی معلومی دا ځان سره ډوډۍ او بخپلې اغستې وې انتظامي د سفر کړو نو کلونه تیر شو راي خوان نو بدل شوه وانظر الى حمارك وګوره خر ته دی ولنه لك آیت للناس
او دیو اجنا گردو منتالران نخا دپار دخلقو وانظر الى العظامین گرا دکتا کے فننشزوا سرنگیو چتو منگا دیل راسو منسویا لحما بیا غستو دیتا وخا ناغن قتل اڈو کی اوزائی شو وخا پیرالا خر بیا جواندے شورا پاسے دا فلما تبین لونو کلا چی سرگان شدتا چی اللہ داسی جواندی گول گئی سنچ دا خر جواندے کلا سرخبل سورلی و خرو انبیاء بخرو سورلی کردی دا نبی علیہ السلام بخار سورلی کردی دیو جی خر مردار دے خوالائی پاکا دا چی پیغمبر پہ سورلی کردی دا پا دیرو ملکون کی عربو کی طول کارونوی پا اوخان و بخرو کول پا عمان کی خرد آگا سے گرزی و سوکو دغاق نکئی مای داولی دین زائد بادشاہ دا حکم دے چی دیتا بسنو آئی دیکھا دین زمان ملکا بات کرے دی پا خواب سواللہوی نا خدا خرو پا دین سامان راڑی شو نیوز دا حکم دے چی دیکھ پلا ڈیوٹی کرے دا زمان ملک پہ بادشاہ دیتا بغاق نو خرد آگا سے گرزی فلما تبینا لونو کلاچ سرگن شدتا قال آلمونو ایتا زخبو ایگما ان اللہ علا کل شئین قدیر یقیناً اللہ دے پہر سبان دے قدرت والا اللہ تا پتدا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ كَلَاجِوِ إِبْرَاهِيمَ علیہ السلام رب ارنی کیفت غی الموتا ورب زماؤ خیماتا سرنگی جوندی کے بطمڑو لرا بیا مثال دا صاحب رشد قالا ولم تؤمنوا یا اللہ استا یقین نشتا قالا بلانو ایدو بیشکا یقین دزما ولیکن لیتمئن قلبی لیکن تپوس کن دے دپارا چھ مضبوط شی زما زر چایانا نیوی دما قالا فقود ارباتا من الطیرن یا اللہ نیوا سلور دمارغانونا سلور مارغان جدا جدا لکا توتی شو چنچنا شو خارو شو کرکڑای شو یا بلبس فسرهن الیکا نو ٹکڑے کا دی لرا دزان سرا یعنی عادت کا دزان سرا نو ٹکڑے کا دی لرا فسرهن الیکا یعنی مانی یو مانا دا ٹکڑے کا دی لرا الیکا عادت کا دزان سرا اول یا فسرهن الیکا عادت کا دی لرا دزان سرا ثم قطعهن بیا ٹکڑے کا دی لرا محضوظ دے ثم جعل علا کل جبل منهن جزءا بیا کے دا پہر غر باندے دین ٹکڑا ٹکڑا یعنی ٹکڑی کا کیمے کا ابیاتن الگ الگ بجدائی دا غرون کے دا ثم دعوهن بیا آوازو گلئی تا یاتینا گا سایان راضی بتا دا پمنڈا باندے یا یو توائی تراشا توتی تراشا خارو تراشا یو بجوان دے کے دے وحی بجدائی دا ظاہر نرات لے یو دائی کے دے با وَعَلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ نپوہ شاہ یقینا اللہ دے غالب و حکمت والا